አይነወኩም እንተይለም ግን ሱር ሰላም የለ ሕወሓት ድኽመትን ገምጋምን እንታይ ኮነ ክዛረቡ ዘሎም ኩናት ይካየድ ኢሎም ደፋእቲ ቶም ካብ ትግራይ ሃዲሞም ዝኸዱ ሰላም ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ እንኳን ኣብ ቻናል እዚ ብድሓን መጻኹም ነዚ ቻናልና ሓደሽ እንትኾንኩም ላይክ ሰብስክራይብ ብምግባር ጀምሩ ሎሙን ከምቲ ልሙድ ሓደሽን ትኩሳትን ዛዕባታት ናባኹም ሒዝና ቀሪብና ኣለና እዚ እውን ደጊመ ላይክ ሰብስክራይብ ብምግባር ተሓባበርኒ ናብ መደብና ከብለኩም ክቡራት ኣሕዋተይ ተፈላለዩ ፖለቲካዊ ውድባት ኣለው ኣብ ናይ ሕወሓት ድኽመትን ገምጋምን እንታይ ኮነ ክዛረቡ ዘሎም ንባዕሎም እውን ንትግራይ ካብዚ ዘለዎ ፀገም ንምውፃእ ከመይ ዝበለ መሪሕነት የድልዮ ንሕና ኸ እንታይ ተራና ኢሎም ኩሉ ውልቀ ሰብ እውን ኣብ ናይ ውድብ ድኽመታት እናደረፍና ኣብ ንበፅሖ ነገር የለ እቲ ውድብ ፖለቲካዊ ውድብ እዩ ንባዕሉ ክብል እዩ ዝግምግም ቶም ጸላእቱ እንዲኣ ኸይጽበይ ብሰላማዊ ቃልስ ክነምጻ ኢልና ኢና ንቃለስ ዘለና ሕዝን ሰሙን ብሰላማዊ ቃልስ ብሕገ መንግስቲ መሰረት ክንወኩም ስለዝወልና አይነወኩም እንተይለም ግን ሱር ሰላም የለ መሬትና እስክነምልስ ኢና ግድን ንህዝቢ ትግራይ ከም ህዝቢ ማለት ከም ኩናት ዘጽልኦ የለ ኩልና ማለት ኣብቲ ውሽጢ ዝነበርና ይኹን ኣብ ደገ ዘሎ ይኹን ኩናት ህይወት ይቀጥፍ ኢኮኖሚ ይቀጥፍ ኩሉ ዘጥፍ እዩ እዚኣ ስለ ዝኾነት ኩናት ይንፈቱ ንሕና አይንደል ኩናት አይንደል ናው ኩናት ክንኣቱ እንትኾይና ከጥፉና ኢሎም ኩናት ተኸፊቶምልና ጥራሕ ካልእ የብልና እዚኣ ስለ ዝኾነት ሕዚ መሬትና ብትሕቲ ወረርቲ እዩ ዘሎ ኩሉ ማለት እዩ ልዕሊ 4% እዩ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ተባሂሉ ዝቕመጥ ኣብ ከም ኩናት ይካየድ ኢሎም ደፋእቲ ቶም ካብ ትግራይ ሃዲሞም ዝኸዱ ይህንደዱ በቃ ሰራዊት ትግራይ ክዋጋ ይብሉን ፈሪሱ እዩ ደው ዘብለና እኮ ይብልናን በቃ ብሓደ ግዜ መቐለ ምእታው ሒዝና ኣቱ ንኽእል ኢና ንሰምዖ እንዲና ብሚድያ እንዳተዛረቡ ማለት ደው ዘብለና የለን ምንም ጥርጥር የብሉን እዩ ከመይ ኢሎም እዮም ክመፁ ናፍቲ መቐለ ተዋጊኦም ይኮ በቃ ንኺድ ንዋጋ ገለገሊውን ዘይትክክለኛ ሓበሬታውን እንዳሃቡ ማለት በዚ መንገድ እዚ ብዝኾነ ይኹን ዋጋ ተኸፊሉ ዝሞተ ሰብ ሞይቱ ሳቶም ተመሊሶም ኣብ መቐለ ኮይኖም ኣብ ትግራይ ኮይኖም ገዛእተናይ ምዃን حلم دليت سراوي تجري نهزبون سوات بصوتون زي طلم بعد صنع كيداني كبل جنرال هايله سلاسي جرماي ودن بيتي جليسو تي جنرال كم زبل عمر سراويت ارم 36 ترخيبيو ابو هلو كنتات اميت السفيح تنتنازا بتي جنرال دليتي سلام مخنن تبدلت انبر بدلتي كم زي كونان نعلم بمجلس ايتاتنا ني دبلوماسيات دما باكل ان جلصنا مصينا اينا كبل جليسو منهمنا مالت زغي مزي مسيلنا شويدمنا لو تحتي وريدنا نيرنا مو دغيمي قرتا يطيقو امرولو حزبنا اين ايو بوليسنا اين ايو إلهم يوم لناغرو قنت بوليس مسؤوم حمله خونا او وردا يريد لهم افتقراي لعدي لك سوا انا دستنيا بلي فلت انا غيركو او زويلنا انتن قطيمه نيره مالتي أولي فلت أتوم حرام ريت موتيهم للهم سولدهم تأثيرهم يوم دلوا يلونا جن تأثر بتسوي يكردوا ما قالكنا أتي
ኣሸጎዳማ ይንርአይ أو خينو أتقول لها أشجع ما معري خيتري أي مالتي ذوي الخينا دي أنا كلو أنا خينا دي أنا تجرا كده إحنا حمارة كده إحنا يتوبيا تشرت تلويل صريح منا كونيرم أمس يومنا نيرم قريرنا للناس أنا خزي زي قرير له يتوبيا للتشرت ينيرو نقيله لي الخي صديدي له تصم أمينهم اليوم لفاننا مسمكالك يا خينا كنوقع للتجراي لدو تجراي الوجه دمو صلا أيه لهزل الوجه حيلي صلا أيه خزله ناقاي لما عندي صلا أيه إلى أيه بروفسي معراب تجراي كنا من لسنا زول زلوا إيرترا أوزي تورنت كالعلي أتد اليوم معراب تجراي من لسه يدلس أبي أحمد راح يكون نجيتها شون صار كأنن كالأتون ونيوم قاب بقالي نجيرنا نجيتها هذا زرع أخوي تبلع لي حزب إيرترا زرعي نعقة تبلع لي سراويت إيرترا زرعي نعقة تسفالت مولي سوي تواقعتينا تقارو حيالاتينا جغانينا خنبل انتغيرنا ما تفلو يكون ساتهم تواقعتي بسوم من انترطريو صلنا يما نصقا من نبلو نايمسل زربا نزارو ولا يكون تقارو تواقعت انتغينهم إيرتراويان من تواقعتي بتقبار كعيم الرقاقيسهم حاويرهم كعيم تقاليسهم أو حان تخشوا فيهم تقبيرهم نناي وعلوم كواليتي اللوه تواقعتيو تواقعت مخانهم سيريو منيري وعد كلي تجاج يوم آتيهم حاتم يوم شفتهم حاتم يوم وقعهم جن هنتقلل ملسن جيتاته ونهبوسكي هنتقلل من أنا بشوفهم كلته نتانا يوجئ زبلا جيتاته كم أخوي كله كم يكم زنعقوا وإيتابيا عند خريقكم اللهم هرتلا الناس باينوركو نيالكنال دغملكم ማን የተከላከለልን ያለው አሁን ኤርትራ እነሱ ባይኖር እኮ እኛ አልቀናል ኤርትራ አንተ ዘይህሉ ነይሮም ሃሊቅና ነይርና ተወዲእና ነይርና ምን ይዝከላከለልና ዘሎ ሲም ተሾመ ፍትኹና ተዋኒ 130 ሚሊዮን ህዝብ ዝሓዘ እትሕፍኒ ዘይኣክል ዝብልዎ ክንዲ ግንባር ወጠጠ ተኸውን ዓዲ ተኾርሚ ዝነብር بتاريخه صفيح حلنو صفيح لبام جنك عجقنا بعل سر هزبي قصري يكونن سريتيو بقعاتيو إلو نتو شمونت تشعت هجرات ملافن تحيز مس حيلي دار حرية طريق انت الله من تخلق يللو ما ني تخلقلن يالو هون هرتلا እነሱ ባይኖር እኮ እኛ አልቀናል እዚህ ጥራህ አይቆንም የሚባለው እጇ ላይ ባይሆን ኖሮ ምንድነው ስሙ የኤርትራ ሰራዊት ታሪካዊ ውለታ ባይፈጽም ኖሮ ይሄ አዲስ አበባ ምንለው ከተማ በህዋት እጅ አይወድቅም ነበር። አዎ ልክ ነው። የኤርትራ ህዝብና መንግስት ውለታ ውሎልን ከዛ አደጋ ሊታደገን ችሏል። ስለዚህ ነው እዚህ ይዋጋን በቃ ኢትዮጵያስ بينا عد براخدو ما يحصادو انت بصيحهم شتت يلم ساعات كاتيوم زلنا زلغيتاچو نزي مسكيناي ኢትዮጵያ ባዕላ ትግራይ ትመጸክል ላንተ ተባይል ሓደ ሰነድ ኣሎ ባይዝ ወይ ዘውፃናዮ ጸኒሑ ክቀርበልኩም ጸኒሕኩም ክትሪኡ ወይኩም ሙሉእ ሰነድ ይናውፂናዮ ብዙሕ ሳክሪፋይስ ከፊልና ይናውፂናዮ ክትሪኡ ወይኩም እንታይ ይብልኩም ዘለው 13 ሰነድ ወውፅኦም ኣለው ኣፍቱ ዲስከሽን ሰነድ ከም ዘለዎ ኢና ብኢድና ኣትዩ سريحنا يلا بزخونه إيرتراويان انت زيهلو سراويت إيرترا انت زيهلو ويانا وزينا خريان يرنا من يزكلا خلالنا زلو يو شو عتا شو منتها قر حيزهم زعطو جغننت ويانا سر ويانا سلز فولتيو سر تقراواي سلز فولتيو بتر ويانا انتاي مخان سلز فولتوي بترويانه نتوم واغا زخفلنا ملافن تحيزم مصيوم واغا زخفلنا واغا خفل كخد كله استخلاخللهم شعز مرقو وزنورو ابي احمد بعلو يرترا سراويت باغزن نرو من اللي فطر እንደሚችል መገመት አቻልም ዝብል ዝነበረ ፓርላማ ኮይ ትማል ዝብል ወዝነወሩ ይገታቸው መልስ ዛረዘሉ አብ አቆይነ መፍታ መድረክ ንሳ ብርግፀኝነት ሰራዊትና ኢትዮጵያ ንጌታቸው
ክንቲት ኢሎም ፌስታል ኢሎም ከም ዝነዓቕዎ ኣብዚኣ ኮይነ ምግማት ይታበይን ቀሊል እዩ ካብኡ ግን እቲ ሳልሳይ ነጥበይ ሰራዊት ማለት ቁፅሮ ይኮነን ሰራዊት ማለት ሓፂን መፂን አይኮነን ጦርነት ዝውዳእ ኣብ ርእሲ መጀመርያ ኣብ ርእሲ ይኽብል ከለኹ እቲ ኮዝ እቲ ምኽንያት ናይቲ ጦርነት ናብቲ ኩናት ዝእትወካ ዘሎ ምኽንያታዊ ይኾንካ እንተኣቲኻዮ ብርግፀኝነት ስዕርያ ኣየት ሰራዊት ትግራይ ብረተ የሓዘ መድፈዐ እተወ ካብ ኢዶም እንዳመንጠለ ዳርሕርየቶም ዘርኣዮም ሪኢኹም 7-8 ሃገር ከኣቱ ከለዉ ገልጋሊ ረኺብና ኢሎም ኣብ ዝኣመኑሉ እዋን እውን ዳርሕርየቶም ዘርኣዮም እኮ ተቆሎ ተደሪሩ ዓየ ዓውሒ ጋባ ተደሪሩ እንተይተረፈ ማንም ሓጋዚ ሃገር ዘይብሉ ኣብ ውሽጢ ተኣምር